مخ مسافر لا لیا او وطن سلگیا دیت نئی خبر لا لیا کلے او سغک لین دے ہنگامے لگیا دی ستا خون دیخ کلی ظلمی تل مری دماغے لگیا دی لامی دستا دا سنگ یاران ندی دزڑ ورد لی تا چه جوان دلی دلی وی آغا دی مڑ ورد لی بے سبرا کے گما وطن چادر نوڑین دا زما خندا زما دیدن چادر نوڑین دا تا گرم اومنا زکا خپل وطن خو خپل وطن دے خو که خبر شولے او ساغن دے بل وطن دے سہر چوزی کورنا آغا ما خام بیان رازی اوخ کے ارزان دی دچا پخل خندان رازی سپتن لگی خو مرگ لگیا دا اور لگیا دے دا پختن خوا پہر یو گٹ کے دا سے شور لگیا دے چه ماز دیگر بسر یوزشو یاران دکلی ناغ خون مزشتا ناغ دوران دکلی اغا سین دا چه بغم بچا کرتا تللے سواتا و کلام با دکاتا هم پی خور تتللے نسوک خندلشی او نیزل سکار آخلی چرتا چدرو می هر قدم قدم پڑار آخلی سوک چه بازار تزی پزڑ کے یہ داغا می خیوی اسے نچا چه پا موٹر کے راتا با می خیوی کمی منی لالی ازڑ دی مسافری تور کا وقت روا شپی اڑوا زور مزدوری تور کا نجمتو نن سوکی او نبازار پاتے شو ہر سوک غم جندی دا ہر چان اخپل روزگار پاتے شو پسوا تاو دیر کے ویر اختا دا پا کابل کے ویر دا وزیرستان کے ویر اختا دا بنو گل کے ویر دا تقریباً ہر کلی کے آور ما اعلان دا مرگی دا سے بالا راغ لے دا غسے توفان دا مرگی اختر چراشی بیا تازہ میشی زڑ زخمونا خوشی بسو اکڑی چے سوک لری پزڑ زخمونا اس پاتی شوی دی دیو او پل حجرو تا ورتلل اختر پورز اس رواج شوی دی کبرو تا ورتلل چوکو نوران دی ختم آغا مخشلی دکلی بوداگان شتا دا خاورلان دے دی ظلمی دکلی مائی دی چھ پاسے کی سہر دا زوی جامی خکولوی ہم تصویرو نئے دا نیمے نیمے شپے خکولوی سپیشل شیر مخ کے لاسو نصر کے دل بدا اختر دا پارا اس آمانگولش میں سپیڑے دا زگر دا پارا چه تالی دل غیاران اس پا محفل کے نشتا رنگینی زکا دا صادق کا کی غزل کے نشتا دا وطن حال میں در تاویل مختصر لالیا وہ وطن سے لگیا دیت نئے خبر چل اٹھ لے زدہ ہر دور کارولیم بدنام کڑے چدہ ہر جبر کانولیم زمالو یا گناہ دادا Oh,
خبط تمام.